بسم الله الرحمن الرحيم السلام عليكم. اليوم راح نتكلموا على موضوع اللي هو علاقة لي بوينتور بلي طابلو. دونك كاين علاقة مهمة كثير بين لي بوينتور و لي طابلو. اليوم نحاولوا نفصلوها نوعا ما مع بعض. اولا نحتاج ان طابلو. دونك je vais déclarer un petit tableau هنا. donc int par exemple. Bon, on va utiliser un petit tableau. On va l'appeler T. Ça sera un tableau de 4 éléments. On peut initialiser 0, 2, par exemple, 8, moins 1. Bon, un tableau tout simplement. Et là, donc, on va le dessiner comment il sera représenté en mémoire. Voilà, premier élément, deuxième élément et troisième élément. Bon, donc 0, 2, 8 et moins 1. Donc ça, c'est notre tableau qui est appelé le T. Donc, واش هي العلاقة اللي موجودة بين لي طابلو؟ علاش نتكلموا على لي طابلو مع لي بوينتور في نفس الوقت؟ بون، في الحقيقة العلاقة اللي موجودة بين لي طابلو في سي و لي بوينتور هو انه لي طابلو في حد ذاتهم هما دي بوينتور. يعني احنا نعرفوا بلي ان فاريابل عنده ان نون. دونك لو طابلو il regroupe plusieurs variables. مثلا كي تقول طابلو هذا معناتها في الحقيقة تي هذا راهو يمثل هادو لي زيليمون في 4. دونك هادو لي زيليمون كامل هما لو تي تاعنا. دونك ça c'est le T. Donc c'est le 0, le 2, etc. Mais هادو les éléments ils sont في mémoire. Donc هذا l'adresse تاعو par exemple on va dire 101. bon 101 معناها l'élément اللي يجي بعدو راح يكون 105. l'élément اللي يجي بعدو راح يكون 109. bon هذه ما تعاودش ليها باسكو تكون غلطة باسكو جينيرالمون لي ادريس في الميموار جامي يكونوا امبير. دونك جينيرالمون يكونوا donc des adresses paires parce que ديما نمشيو بال2. alors on va dire 102, 106, 110 et 114. bon هادو sont des adresses juste des adresses هزيتهم هكذا par hasard. mais اللي يهمني في الموضوع هو انه لو تي هذا اللي هو لو نون دو طابلو في الحقيقة لو كان نافيشيوه كواحد كفاريابل راهو يتيغالا exactement le 102. بمعنى آخر le T اللي هو اسم le tableau c'est exactement un pointeur vers le premier élément. Exactement vers le premier élément. Donc c'est-à-dire le T اللي هو le nom de tableau فيه l'adresse تاع le premier élément. donc هذا واش معناها؟ علاش رانا نقولوا بلي كاينه علاقه بين لو طابلو اي لو بوينتور؟ c'est-à-dire que بمعنى آخر هو واش يصرى لما انت دير تي دو 1. bon دير تي دو 1 ايكال 3. qu'est-ce qui se passe هنا؟ bon يصرى ان بتي كالكول اللي هو لادريس اللي كاينه في تي اللي هي 102. donc ça sera 102 plus donc t de 1. donc c'est-à-dire 1 fois la taille de l'entier اللي هو 4. donc ça sera 1 fois 4 et on va l'accéder. معناها donc كي تدير تي دو 1 هو في الحقيقة واش يصرى؟ نروحو لادريس تاع الطابلو لادريس تاع اللي كاينه في لو نون دو طابلو ونزيدو لها لانديس تاعنا هو 4 هو 1. مي 1 كي نحسبو بلي زادريس هذاك لانديس برك نضربوه في لا طاي تاع ليليمون الواحد. هنا رانا نحكيو على دي زونتيي دونك اوتوماتيكمون لو 1 هذاك يرجع 4 باسكو في لونتيي chaque élément il occupe 4 cases كيما شفنا في لا فيديو sur les adresses. donc c'est-à-dire que automatiquement تا راك دير تي دو 1 هو واش يصرى لادريس لا باز دو طابلو اللي هو هاد لادريس باسكو تي ها هو راه تي تاعنا il بوينتي لهنا معناها هذه سي ليليمون نيميرو 0. ليليمون نيميرو 1 هو ليليمون نيميرو 0 بلس هذا لو ديكالاج. دونك طحنا في لو بروميي élément. ça c'est le premier élément.
ça c'est le deuxième élément et ça c'est le troisième élément. معناها في السي في الحقيقه علاش لي زادريس علاش لي طابلو يبداو بالزيرو في السي دونك كاين دي لونغاج اخرين مثلا كيما الباسكال وين قبل كانوا لي زيليمون يبداو بال1 مي في السي يبداو بالزيرو لانه في السي الطابلو مخدوم افيك لو ميكانيزم دو بوينتور يعني تو سامبلومون هو عباره على ان بوينتور فير البريمي اليمون يعني باش يجي الحساب صحيح باش يجينا الحساب صحيح دونك لو تي ديجا يبوينتي فير لو بريمي اليمون دونك ما نسحقوا نزيدوا له اوكان ديكالاج دونك لو تي دو زيرو هو نفسه لو تي دونك باختصار باش ما نعقدش الحكايه عليكم لو تي سادير لو طابلو سي ان بوينتور فير لو بريمي اليمون تعاملوا معها كيما هكا c'est-à-dire le nom de tableau, bah, c'est un pointeur vers le premier élément. Alors, كيفاش نقدروا نتأكدوا باللي le nom de tableau c'est un pointeur vers le premier élément? سهلة خلاص. On peut faire étoile t reçoit 6. Étoile t reçoit 6. Bon, généralement ما نستخدموش هذه étoile t reçoit 6 c'est l'équivalent de t de 0 reçoit 6. C'est exactement la même chose. هذه وهذه كيف كيف. Bon. C'est-à-dire, علاش parce que étoile t, donc t واش قلنا فيه؟ قلنا فيه l'adresse 102. يعني étoile de 102 égale à 6. Donc étoile de 102 معناتها روح l'adresse 102 وحط فيها 6. Donc on va mettre 6 ici. Voilà. Donc maintenant, qui نحب n'accéder donc le deuxième élément. Alors, le deuxième élément, كيفاش n'accéder le deuxième élément? Donc, comment je peux accéder au deuxième élément? دركا راح نشوفوا كيفاش نتعاملوا مع الطابلو كبوينتور. Bon, حنا نقدروا ناكسيديو تي دو 1, تي دو 2, تي دو 3, تي دو 4, etc. Mais كيفاش ناكسيديو باستخدام la notion de pointeur. Donc, مثلا نحب ناكسيدي le deuxième élément. Le deuxième élément هو l'étoile t plus 1. Étoile de t plus 1. Bon, étoile de t plus 1 تاع هنا. صح. هنا ممكن فيكم اللي راح يطرح السؤال هذا وفيكم اللي لا. دونك حنا اذا قلنا بلي تي هذا سي ان بوينتور معناها راهو فيه لادريس 102 صح معناها 102 بلس 1 تعطيني 103 ماشي 106 دونك معناها الحساب هذا راهو غلط لوجيكمون المنطق يقول انه ندير بلس 4 يعني باش نطيح في لو دوزيام اليمون اللي هو هذا اللي هو تي دو 1 يعني المفروض t de 1 c'est l'équivalent de étoile continue de t plus 4. bon هذا المنطق يعني اي انسان يفهم لو شيما هذا يقول لك باللي بون باش نطيح في لادريس تاع لو دوزيام اليمون يلزم لي نديكالي افيك 4 كاز ميموار مي بون هنا قلنا plus 1 ماشي plus 4. Bon, هنا il faut savoir تفهموا حاجة باللي باللي l'opérateur هذا اللي هو البلوس يعني l'opérateur البلوس راهو c'est un opérateur يخدم entre يعني opérateur يعني البلوس هذا هنا راك تجمع في un pointeur plus ان اونتي ان انت بمعنى اخر انه في اللونغاج سي في لا كومبيلاسيون بعد البوينتور هذا لو تيب تاعو سي اي ان تي باسكو لو تيب دو طابلو سي ان اي ان تي معناتها لو تي هذا سي ان بوينتور فير ان اي ان تي والاي ان تي تاعهم لاطاي تاعهم 4 معناها هاد البلوس اوتوماتيكمون راح يدير كيما هكذا يسرا اكزيكوتي دو لا مانيير سويفونت بلوس 1 فوا 4 داكور مي حنا هذه ما نشوفوهاش خطيتنا باسكو لوبيراتور هذا البلوس كي تقول له بلوس 1 هو يفهم باللي بلوس ان اونتي يعني بلوس ان اونتي معناتها بلوس 4 كاز
ميموار. دونك هي تدير اوتوماتيكمون. علاش؟ باسكو هذا لو بوينتور لو تيب تاعو الي كوني بالنسبه لو كومبيلاتور. الكومبيلاتور هو اللي ترجم البروغرام نتاعنا من لونغاج سي لونغاج ماشين اللي هي لغه الاله. دونك هذا البروغرام اللي هو اسمه الكومبيلاتور اللي لازم تتعودوا تعرفوا شي هما لي طاش تاعو. من بين لي طاش تديرهم انه كي يلقى اون اديسيون جمع بين بوينتور و انديس بون باش يخرج لادريس ميموار اكزاكت هو راح يدير ان طرافاي سيبليمونتير اللي هو حنا نقولوا له نحتاجوا ليليمون سويفون. حنا كي نقولوا نقولوا تي بلس 1 نقصدوا بها ليليمون اللي جاي بعد لو تي، نقصدوا بها ليليمون سويفون. ما نقصدوش بها لادريس سويفون، حنا نقصدوا بها ليليمون. معناتها هو il va faire لي كالكول تاعو اكزاكت، من بعد هذا لو ديكالاج اللي مديناه له حنا il va multiplier par 4. مثلا لو كان نعطي له 2 دونك تي بلس 2 ما هيش 104 نو، هي تي بلس 2 multiplié par 4 يعني c'est-à-dire c'était plus 8. دونك هذه معلومه دقيقه. معناتها انت ما تقولش راهو لي زادريس يمشوا بالربعه الوغ كي نحب ناكسيدي لو دوزيام اليمون نزيد بلس 4. لا، انت تعامل مع لو بوينتور كيما تعامل مع لي زانديس تاع الطابلو بنفس الطريقه. يعني كي تحب تروح لونتيي سويفون tu dois ajouter tout simplement un 1. يعني هذا برك juste une remarque très importante عندها علاقه بلي كالكول. دونك بعباره اخرى معناها نقدر نستخدم لو طابلو تاعي comme étant un pointeur, comme étant un simple pointeur. بون مثلا نحب نافيشي لو dernier élément اللي هو لو T2 0 1 2 T2 3. alors كيفاش نافيشي لو dernier élément؟ راح ندير printf. alors pour son d bon نقدر ندير T2 3. bon نقدر ندير T2 3 باسكو تي سي طابلو دونك جو بو لاكسيدي دو لا مانيير بهاد لا مانيير. مي اذا حبيت نستخدم le syntaxe de pointeur donc ça sera étoile باسكو انا مانيش حاب نافيشي لادريس تاع t plus 3 donc étoile de t plus 3. ماشي t plus 3 لانه كون دير t plus 3 يعطيك راح يافيشي لك 114 اللي هي لادريس، راح يافيشي لك هاد لادريس. دونك بصح كي دير ليطوال معناتها لو كونتينيو تاع لادريس. دائما كي نحبوا ناكسيديو المحتوى تاع البوينتور ولا الفاريابل ولا البلاصه اللي بوينتي بار لو بوينتور نستخدموا ليطوال. دونك هذه سي تري امبورطون. دونك سي étoile t plus 3 لانه t plus 3 هو يعطيك لادريس تاع لو تروازيام اليمون في لو طابلو. لما دير ليطوال دونك tu auras le dernier élément. صح. دونك هذا كيفاش كيفاش نقدر ناكسيدي لو طابلو en utilisant la notion de pointeur باش نفهموا اكثر العمليه. لو كان نحب نقرا le deuxième élément avec scanf دونك راح ندير scanf. نعرفوا بلي scanf لازم ندير %d. دونك واش لازم ندير؟ بون اذا حبيت نستخدم لا نوسيون دو طابلو راح ندير t de 3 t de 1 ماشي t de 3 t de 1. alors t de 1 et je vais mettre point virgule. mais bon تعرفوا نتوما بلي scanf هذه ما تمشيش. scanf لازم دائما قبل le nom de variable on doit mettre l'adresse de t de 3 t de 1 l'adresse de t de 1. ça c'est important. تعرفوا بلي scanf toujours نديرو une adresse قبل le variable اللي راح نقراوه. دونك هذه راح نرجعوا لها من بعد لما نشوفوا حكايه لو باساج دو بارامتر، لو باساج بار ادريس ولو باساج بار فالور. دونك هذه تذكروها مليح. بون كي نحكيو على لي باساج دو بارامتر باسكو عندها علاقه اوسي مع لي بوينتور. لو باساج دو بارامتر بار فالور اي بار ادريس راح نفهموا على واش في سكان اف نديرو لادريس وعلى واش في برينت اف ما نديروش لادريس. الحكايه عندها علاقه بلو مود دو باساج دو بارامتر اللي هو عنده
علاقه اوسي مع لي بوينتور ومع لي زادريس. تشوفوا باللي كلشي مبني على لا نوسيون دادريس ولا نوسيون دو بوينتور في السي. دركا واش يتغير لو كان نحب نستخدم scan f mais en utilisant le tableau comme étant un pointeur. Là, on va utiliser t plus 1. برك t plus 1. Bon, علاش ما نديرش هنا l'adresse؟ لأنه déjà le t plus 1 c'est une adresse. يعني scan f ماشي كيما print f. print f تسحق la valeur de deuxième élément. scan f كان تسحق l'adresse de deuxième élément اللي هو le 106 هذا. donc كي ندير adresse كيما كنت ندير سميها عندما ندير adresse de t de 1 والا ندير t plus 1 c'est la même chose. باسكو علاش؟ باسكو adresse de t de 1 واش معناه؟ l'adresse وراه t de 1 t de 0 راهو هنا t de 1 راهو هنا. donc l'adresse de t de 1 هي exactement 106. معناها راك تقول جيب لي لو برومي إليمون اللي هو هذا برومي إليمون من بعد اعطيني لادريس نتاعو. بون هذا لوبيراتور ادريس راح يجيب لك لادريس اللي هي 106. طري بيان صح. كي نحب نخدم بالتي كا بوينتر دونك لو تي تفهمنا بلي لو تي سي ان بوينتر فير لو برومي إليمون. معناها لو تي يهز لا فالور اللي هي 102. بون فيه لادريس 102. لما نزيد له 1 ما يوليش 103 يولي 106. علاش؟ لانه الان هذه راح تحسب 1 فوا 4 يعني 1 فوا لا تاي دان سول اونتي ça donne 4. معناها t plus 1 donc c'est-à-dire c'est le t plus 1 c'est-à-dire تديك لهنا exactement ici. وهنا تفهموا باللي tout simplement تشوفوا العلاقه بين البوينتور وبين l'adresse. يعني نقدر نستخدم الطابلو comme étant un pointeur كيما نقدر نستخدمو comme étant un tableau ordinaire. والعكس صحيح. يعني نقدر نستخدم un pointeur comme un tableau. attention à condition انه يكون عندي البوينتور هذاك يبوينتي vers un tableau ماشي يبوينتي vers une simple adresse mémoire. donc مثلا هنا لو كان اسكو نقدر ندير تي دو 5 بون نقدر ندير تي دو 5 رسوا 0 هذه لو كان نديروها ما يصرا والو. دونك بصح لاحظوا انه عندي انا 4 اليمون وراهو تي دو 5. بون تي دو 5 هو هذا ليليمون. دونك مي هذا ليليمون ما على بالناش اصلا واش هو. اسم هاد البلاصه في لا ميموار راهي خاطيه لو طابلو تاعنا. هنا رانا خرجنا من ليسباس تاع الطابلو تاعنا. دونك تي دو 5 مي ما يصرا والو في البروغرام. ما يقولكش راك غلط. لازم تفهم انت وحدك باللي تي دو 5 هذا راهو موش تابع الطابلو. باسكو هو واش راح يدير تو سامبلومون il va prendre l'adresse 102 ويزيد لها 5 فوا 4 دونك اللي هي 120 ومن بعد يروح ياكسيدي l'adresse اللي هي non 102 plus 5 fois 4 oui bon c'est 120 apparemment 122 voilà donc 122 ماهيش داخله في لي زادريس باسكو الطابلو تاعنا اخر ادريس اللي هي 114 ماشي 122. دونك هنا نفهموا بلي رانا خرجنا من لي فرونتيير تاع الطابلو. مي سي بور سا علاش لازم تتعاملوا افيك برودونس بحذر مع لي بوينتور باسكو تقدر فاسيلمون دير غلطه اذا خرجت من لا زون اللي لازم تكون فيها اللي باسكو تو سامبلومون لو كان نزيد انديس. c'est pour ça دائما نديرو n for i égale à 1 à n etc. و généralement n هو يكون لا تاي ماكس تاع الطابلو باش نضمنوا بلي جامي نخرجوا من الانترفال تاع لو طابلو تاعنا. دونك نفس الشيء اذا كان نقدر نديكلاري int ايطوال بي وبعد ندير بي رسوا تي وبعد ندير بي دو 0 رسوا 13. بون هذه كيف دونك تولي بي دو 0. بون هنا لاحظوا باللي استخدمت لو بي كيما نستخدم لو طابلو نفس الشيء. باسكو علاه؟ باسكو لو بي ولا فيه اكزاكتومون نفس القيمه كيما تي. دونك راح تقولوا لي بي ما ديكلاريناهش كوم طابلو. نعاود لكم باللي الطابلو سي ان بوينتور اي لو بوينتور سي ان طابلو ان كيلكو سورت. مي لو بوينتور كي يكون يبوينتي فير
un seul élément مثلا كي دير int x par exemple عندك par exemple عندك هنا int x par exemple hein ودير par exemple int p بعد دير p reçoit adresse de x. Bon, le p c'est un pointeur vers le variable x. هذه تقدروا تجربوها تقدر دير p de 0 soit 3 وهذه c'est l'équivalent de x reçoit 3 exactement. علاش c'est l'équivalent parce que le p il pointe vers l'adresse تاع x. Donc d'accord, très bien. Le p c'est un entier, le x c'est un entier. Donc p de 0 هو لو بريمي إليمون اللي هو نفسه الإكس راح طيح في نفس البلاصة تاع الإكس بصح ما تقدرش دير بي دو أن لو كان دير بي دو أن تخرج من لا زون أوكيبي. شتو العلاقة بين لي بوينتور و لي طابلو علاقة الي انتويتيف لو كان تعرف تستخدمها تقدر دير بليزيور أستوس منهم هذه باغ اكزومبل. دونك تلاحظوا بلي حتى ان فاريابل فيها ان سول إليمون باسكو واش معناها إكس. دونك إكس ها هو راه هذا سي ان variable donc اسمه x l'adresse تاعو par exemple 200 voilà donc qui dire par exemple p déclarer un pointeur p bon voilà on va dire p reçoit l'adresse de x bah exactement c'est la même chose donc p il va prendre la valeur liée à 200 bon il confie 200 p de 0 هي نفس l'adresse de 200 وشغل درت étoile bon هذه ça veut dire c'est comme étoile P reçoit 3 يعني étoile P reçoit 3 ولا P de 0 reçoit 3 ولا X reçoit 3 هادو في ثلاثة عندهم نفس المعنى. دونك فهمنا العلاقة. دونك العلاقة بين طابلو والبوينتور شغل باش تفهم مليح لي بوينتور ولا لي طابلو. لو طابلو سي ان بوينتور اي لو بوينتور سي ان طابلو بصح ماشي اي بوينتور سي ان طابلو باسكو لو بوينتور يقدر كيما هنا في الحالة هذه هذا le pointeur اللي هو p c'est pas un tableau c'est un seul variable و c'est un x donc تقدر تعتبره un tableau d'un seul élément. bon يبقى التعريف صحيح باسكو مادام عندك un pointeur يبوينت vers un variable donc كي يكون variable واحد donc c'est un tableau نقدروا حتى variable واحد نعتبروه un tableau un seul dimension مي ما عندهاش يعني application في الواقع. اهم حاجة نفهموها هو tout simplement انه le tableau ou bien le nom de tableau, le nom de tableau c'est un pointeur vers le premier élément de tableau. يعني كي دير étoile P bon par exemple ou bien étoile T bon هنا راك تحكي exactement راك تحكي على T de 0 bon c'est la même chose. donc étoile T plus 1 راك تحكي على T de 1 etc. نعاود بلي étoile T plus 1 ماشي étoile T plus 4 donc c'est le compilateur هو اللي راح يترجم le plus 1 هذا l'adresse équivalente. donc هذه معلومة أكيدة يعني حاول تفهم بأنه ما تزيدش بالكات تزيد بالان باسكو l'opérateur le plus هذا راهو معرف entre les pointeurs c'est-à-dire que يصرى l'arithmétique اللي يخلي انه تطيح في لا بون ادريس. حنا ما يهمناش لي زادريس ما يهمنا اكزاكتومون نفهموا برك لو ميكانيزم دو فونكسيونمون سي تري امبورطون انه نفهموا لو ميكانيزم دو فونكسيونمون. دونك واش نشفاو من هذا لو بتي فيديو لا بتيت فيديو انه ان طابلو سي ان بوينتور. Le nom de tableau, c'est le pointeur vers le premier élément. نقدر نستخدم لو طابلو بالطريقة اللي نعرفوها T de 0, T de 1, T de 2, T de 3, T de 4 ou bien نقدر نستخدمو على أساس إنه un pointeur يعني نقدر نستخدمو على شكل étoile T bon c'est-à-dire le premier élément étoile T plus 1 bon لازم l'étoile تكون entre parenthèses يعني T plus 1 تكون entre parenthèses من بعد دير l'étoile parce que تحتاج le continu T زائد 1. Donc voilà, tout ça c'est juste pour expliquer le concept des pointeurs et les tableaux. Donc راح نعاودو نرجعو لهاد la notion surtout كي نحكيو على le passage de paramètres
وكيفاش لو طابلو، باسكو راح تلاحظوا في بزاف حوايج لي طابلو يكونوا دي فوا حاله خاصه. مثلا في لو باساج دو بارامتر دي فوا حوايج نديروا لهم لادريس، حوايج ما نديروهمش لادريس. دي طابلو تشوفوا ما نديروهمش لادريس. مثلا نعطيكم حاجه باغ اكزومبل. كي ندير سكان اف بورسون دي ندير ادريس دو ان. بون على اساس انه الان سي ان فاريابل، مي لو كان ندير سكان اف بورسون اس، بون ندير تو سامبلومون اس. مثال اذا كان عندي تشار اس دو 20. بون علاش كي تكون عندي شين دو كاركتير ما نديرش بون هنا باسكو بورسون اس معناتها سي اون شين دو كاركتير، ما نديرش لادريس. وكي يكون عندي فاريابل عادي اونتي ريال تشار اكسيتيرا ندير له لادريس، باسكو هذه عندها علاقه شوي، عندها علاقه باش كنا نحكي. باسكو بون وهذا علاش راني مركز على هادو الحوايج، باسكو يخلونا نفهموا بزاف حوايج. بون كثير من الناس يحفظوها، يقول لك كي تكون شين دو كاركتير ما ديرش لادريس، كي تكون فاريابل دير لادريس. لا، بروغراماسيون الانفورماتيك ما تحفظش، لازم تفهم علاش. باسكو ما كانش حاجه تجي هكذاك، لازم لا، لازم ديما كاينه اكسبليكاسيون. ليكسبليكاسيون هو انه une chaîne de caractères c'est un tableau. دونك هنا السكان اف هذه تسحق لا شين دو كاركتير كامله، تسحق لو طابلو كامل. دونك معناها هي في الحقيقه تسحق لو بوينتور فير لا شين دو كاركتير اللي هو نفسه لو نون دو طابلو. دونك سي بور سا ما تسحقش دير لادريس. بون لو كان دير لادريس راح تصرا غلطه في البروغرام. دونك هذا علاش، باسكو هاد لا نوسيون تاع لي بوينتور ولي ريلاسيون تاعهم مع لي زادريس مع لي طابلو مهمه كثير. سورتو تخلينا نفهموا علاش مثلا لي فونكسيون اللي يقبلوا دي شين دو كاركتير ما يسحقوش دي زادريس. علاش مثلا سكان اف كي نعطيها باغ اكزومبل اون شين دو كاركتير ما تسحقش لادريس. الفكره مش انه شين دو كاركتير، الفكره انه طابلو. دونك الفكره انه طابلو سي ان بوينتور. ومن بعد كي نفهموا لو باساج دو بارامتر نفهموا باللي كاين لو باساج بار ادريس. ومادام طابلو ديجا سي ان بوينتور ما تستنى ادريس، ما تنسحقوش نديروا هذا لوبيراتور اللي هو لادريس. دونك فوالا، نتمنى انه الفيديوهات يكون فيها تكون مفيده لكم، والى اللقاء ان شاء الله في مناسبه اخرى باذن الله.